مالدار بوتگاں، گڑا اتکگاں ہمینگو مئے نیمگا۔ مئے نیمگا تے دبراں انگو نندو بوتگاں، نشتگاں تے جرنیا، ادا ہمی جاگہ اتکگاں۔ اے گلیں راج شمارا من شہ پیش دارگانوں، ایشی ءَ را گوشاں مئے بلوچ۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ہر دمگ ءَ وش ءُ شادان بات ئے، سکتی سوری شما ہچبر مگندات ئے، نیلی آسمان جمبر مئے شما سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، ما شما روان مرچی یک نوکیں جاگہ یا تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکن ئے۔ کسے نوکیں مئے چینل ءِ سرا اتکگ کہ چہ داستانے گا، اے چینل ءِ واسطہ نوکیں، گڑا سبسکرائب بجنتے، لائک بکن، کمنٹس الم بجنتے۔ ہمراہداری بکن ئے، ما اود سر بیں آ مردکار ءِ کرا، آئی گوما حال احوال کئیں، شما ہمراہداری بکن ئے۔ بہر ونہ اے مردکار ءِ کرا۔ ما اتکیا گڑا گپے۔ مرچی سی سے پاتیا گندے۔ ایشی موسی زیوتا۔ اچھا، شما اے جاگہ چارگان ئے، اے جاگہ دشت کوک ءِ پشت ءِ نیمگیں، پشت ءِ نیمگیں ہمے برز ءِ دمگیں ہمے بانڈم ءُ کوہانی سبریں۔ ادا یک مردکارے، ایشی نام پیر محمد ایں، یک مالدارے۔ ما ہمشی کرا نوں اتکگیں، جست پرس کنیں، باریں یا نوں ہمدا ایں یا کہ ادا نہ ایں۔ شما ہمراہداری بکنے، ما ایشا جست پرس کنیں۔ اے ما اتکگیں ادا ورنا ءِ کرا، ورنا ءَ شمارا پساں پیش داریں۔ راستیں پس ادا کمرانی تہا، ٹپوانی تہا، آہاں پیش داریں۔ اے واجکار ءِ پت مرچی ادا نہ ایں۔ پت کمندا بوتے، من جست پرس کتگ اے مالداری ءِ پس مسانی درگتا۔ اے لوگ دگرے بوتگاں؟ شمئے ہما ٹائم شمئے بوتگاں؟ شمئے یلہ داتگاں درمیان نا؟ شہر نوں کجا ایں پت؟ شہر مطلب جتا نہ ایں؟ میری کلگا۔ میری کلگا؟ کچک نہ ملگا نہیں منا۔ کچک نہ، کچک نہ ملی؟ کچک بیلی، کچک کر بیل۔ کچک کارے منا، کچک نہ ملگا نہیں منا۔ کچک کسی ہوا؟ حالات کے بنجا سرا۔ بیتا چنگو، بیتا چانگو، بیتا جب پدا ہمی جاگہ آتکے گندے۔ بلوچاں گوشتہ، بلوچ چہ بلوچ بوتگ۔ بلوچ کار ہمیش انت کہ مال دولت انت۔ آ بلوچ نہیں کہ پاگا کے رندی تو بلوچ چیز۔ کم شمارا چا پیش داری۔ شیخ ابوری ہم جستاں۔ وہ تئی نام شیخ ابو کیا کتا؟ ہاں۔ جستاں پسا بدی مدگارا۔ مدگارا پسا۔ ہاں۔ تو ہم گوشت کہ شیخ ابو رائی ہوتا، شیخ ابو، شیخ ابو لے چتا ونت۔ تئی نام بگر کا۔ ہاں، ما نام کے نہ تو گوشت شیخ راو، شیخ راو، شیخ ابو۔ ہاں۔ خلاص۔ اصل ہمیں نام منیر ہے۔ ما اصل من گام نا، ان ہمیں ان تو ہمن کتا۔ ہاں۔ ان تو ہمن۔ تو شیخ کار کتا نہ کتا؟ ہاں، کنا۔ ہاں۔ آؤ، شیخ کار کنا، اگر یہ بھی بالکل کنا ما۔ واقعی۔ یکی شی کار کنا۔ یکی گھٹ بے با۔ یکی گواں کو کم کو شی کار کریں۔ بالکل کنا ہو۔ بالکل شی کار کنا۔ ہاں۔ آؤ۔ یہ فیصلہ ہے چیز۔ فیصلہ گڑا منا ہی لاٹ منا گونے ول مکان نندا بے یک کا بم بگڈو نے نہ بجاری گڑا۔ ہاں۔ آؤ، زمانہ میں وال گوزی کر۔ یہ ملکا چی کشے؟ یہ ملک جندے گوڑو کشے رو۔ بھائی، اچھو کے لگے تو اثر بھی بھی۔ ہاں۔ یہ چلا نہ۔ ہاں، کیا؟ ہاں نا۔ ہاں، کہ تو شے یہ گڑا۔ ہاں۔ ما ہو۔ شے یہ۔ شے یہ، شے یہ۔ ہاں۔ شے شو راک شو ما بلے، ہاں۔ آؤ۔ شیرا مار ما۔ ہاں۔ میں شیرا راگ کجامی؟ ہاں۔ میں شیری راگ اشی کہ میں مزمندے گا۔ مزمندے گا۔ مزمندے گا۔ ہاں۔ او یہ میں شیرو کا نہیں مزمندے۔ مزم کے کا ہے؟ ناک دود محمد ہے، ناک ہاشم ہے، ہاں۔ ناک رحمت ہے۔ رحمت ہے، ہاں۔ ہاں۔ یہ من پیر کو۔ پیر کو تھے، ہاں۔ پیر کو۔ ہاں۔ اصل پیر کو؟ اصل پیر کو ناکو ہوا۔ زندے گا ہوا۔ زندے گا۔ ہاں، زندے کاس میں۔ چمیدا ترے لی۔ ہمیں علاقہ لگ گیا تھا۔ ترے ترے گونے۔ بالکل آؤ۔ ہاں۔ بالکل لگ گیا تھا منا۔ یہ میں کو ہمیشہ۔ تو اے ملک توکا تروکیں مردمے بوتگ۔ اے مردم، آ مردم، اے مردم، آ مردم۔ تو گڑا اے مردماں توکا وقتے کہ کجا جنجال ءَ گپتگیں مردم، تو اشانی مسئلہ حل کتگ؟ ما واجہ کہ برتگی مال کتگ، نہ برتگی مال نہ کتگ۔ من برگ لوٹی، من برتگی مال کتگ، نہ برتگی مال نہ کتگ۔ یک کسی ءَ یک نیمگا کے مرد رو، نیچو رو۔ کتے تے نیات کدی تے نیات کن۔ نیات کے مال کتگ دا۔ آؤ۔ نوی رولے۔ اچھا، ای واج کر انو اتکم سرا۔ من ملکا بوتگا، ما اتکا من، ما نشتا تو۔ کہ مردم ترا کھپ کنے، رندا پشومانی پد نما۔ رندا کہ پشومانی۔ سے چار پانچ روچیں، یہ جنینی مرد بیت ناراض۔ یعنی تو تسر واسطے چی بنا واسطے۔ تسر بنا، تسر بنا فرق نہیں۔ چار پانچ روچیں۔ ہاں، چار پانچ روچیں، ہما ہم سندھی مندی بنے کچھ ہم ہم دیجا۔ ہاں۔ ہاں، تسر واسطے چی بنا واسطے۔ گڑا ایسا ما نا، میرے تے کٹا بجانی کشتا۔ جنی کشتا۔ جنی کشتی۔ جنی کشتا مرد کے دیں، ہاں۔ باندھی۔ ہاں۔ تو ہاں، جو کو تو آبری میں جذباتی بوتی گا۔ ہاں۔ تو جذباتی چے بوتی گا تو؟ چے بات ہے؟ جذباتی تو درد نہ ہوا تو تی کارو کو۔ ہاں۔ جذباتی بے شر نہ بے شر۔ جذباتی بے شر نہ بے شر تو تی نام، نام چی؟ چی، چی، چی؟ ہاں؟ تو دیم تی تی حق کو۔ آ بنیاد بوتہ گوادر ریگا۔ ہاں۔ بنیاد بوتہ گوادر ریگا، گوادر ریگا لڈتگاں، مالدار بوتگاں، گڑا اتکگاں ہمینگو مئے نیمگا۔ ہاں۔ مئے نیمگا آتے دبرا اینگو نندو بوتگاں، نشتگاں، چہ جرنیا نشتگاں، نشتگاں تا کہ دینتگ اتنت۔ آ شتگاں، ای نشتگاں۔ ہاں۔ اشاں پہ سانگ، سانگ بنداس کتا شہرا پدا، وتی قوم توکا۔ ای چیزی نو شہرا نشتا۔ شہرا ادو کجا علاقہ؟ ای مچینا میری کلاتا۔ ہاں۔ میریا۔ ہاں، ہاں۔ ہمیدا نشتگاں۔ ہمیدا نشتگاں، سانگ سر کتا، ہمیدا سانگ نشتگاں تو لوگ جاگے بستا۔ نو ہمیدا ہاں ای چیز۔ چیز ہما اودا، چیز ہمینگو نے، چیز گوادر ریکائیں۔ انگا۔ انگا چیز گوادر ریکائیں۔ انگا ریکائیں۔ او بازار بلائیں گوادر ریکائیں۔ او مردم باز ہیں، او، او۔ بازار، بلائیں بازار ہے۔ آؤ۔ بل نگور کرا، نگور کا؟ آؤ، نگور آؤ۔ ریکی نام، بازار نام چے ہیں؟ ای بازار نام چے کہ ای بازار، ای گوادر ریک گوشا۔ گوادر ریک کا؟ گوادر ریک گوشا۔ ہم دگہ روے دیما پولگٹ کے نا حکومت ہے نا؟ آؤ، آؤ، سر، صحیح۔ ہمیشہ ریک، گوادر ریک شہر گوشا نا۔ ای وقت ہمیں مردم مالدار بوتے، چارے نہ کو تو پسار دے نشتے، نشتے، بل بنیاد ہما گورے گا۔ رندا اینگو سانگ سورا آورتگا، منگو سر بکو سر کتگا۔ چیزی پسینے نشتا، چیزی شہرا نشتا، او چیزی تولگیشی نشتا، نچو نندا کتا۔ صحیح۔ ای ہمیدا بوتگا۔ تو ہمیدا پیدا بوتگے؟ ای ہو، ای دو چک تو پیند جند کہ ہمیدا پیدا بوتا۔ کجا ہے دا؟ ہمیدا دشتا، ہمیدا۔ ہاں؟ ہاں، پیند جند کہ دشتا پیدا بوتا۔ چک کجا رواں؟ ہاں، صحیح۔ ہاں، زبردست۔ مچی شیر شیر بیارتے، من بناتے تو وام۔ چیز نہیں یار۔ ہاں۔ چیز نہیں۔ اے گل راج شمار من شپیج درگانو، ایشی را گوشاں مئے بلوچ پنیر باد۔ پنیر باد اے واجہ کاندر من کرا نشتا، کاندر من جسکیں باریں کوانٹیں بشر زوری تو کوانٹیں بشر وا۔ اے چون کنے چے چون شر کنے؟ ایشانی چادر سرا وانگا ٹونڈے۔ ہاں۔ شیرا تا وار نہ تے۔ چون شر کنے؟ چادر توکے کا نا؟ ہاں۔ کم نرمی کا۔ شیرا تا شروع، تا شیرا پٹے نے۔ پٹے بعد نے۔ ہاں۔ تو ہرو بنائے نے؟ ہاں۔ یعنی تشک، اے بل تشک کہ ہمے حساب بنائینے؟ چنڈکی، چنڈکی۔ چنڈکی دنیا۔ خوشی تھی باز ہے۔ میں ہاں۔ کہ دستا دنگا۔ یا ہشت نہ روچ بس بھی۔ اسی گپا کورا جو سورا۔ یا ہشت نہ روچ۔ آئی زمان پا، آئی زمان پا نبی۔ چھ پت دیو۔ یا ہشت نہ روچ۔ اشیا ما چنڈکی درکانی دما اندازہ کم کے پر پروش تشکیا۔ من کہ تازہ من کشتہ رستگاں۔ مثلاً ایک کم کسان انگا۔ شان کم کی چون گڑ کو بھی تشکی۔ ہاں۔ چون بھی چوجا۔ اشی چادر ما وقت جتا نام جتا۔ نام جتا۔ اے ششت چادر ما۔ اے چا ششت، اے چادر کتگاں توکا چو۔ اگا شیراں تہ کنے، شیر کم زہر بیجا، شیر تہ کنے بھی بدی۔ اچھا۔ ہاں۔ اے کہ ما شیراں تا کتا، دو سے رندا شیراں تو چو جتا، ہاں۔ پچ کتا، جس نو رندا چو کتا پرتکا چو۔ پرتکا، پرتکا، پرتکا شیراں تو نو شیراں داب کم کی سیدھی پت دفا داتا۔ ہاں۔ چادری۔ کم کتے 10 منٹ، 5 منٹ بعد اچو بعد اتکاں پورا مست کے شیر۔ اے چانکو سرا برتا۔ چانکو سرا برتا وارتگاں چنے۔ تو وارتگاں نو وارنا مردم دار نے پیری مردم وارتا۔ گوشتگاں ہاں جان، مچی ما پدا وارنا بوتگاں پدا ما۔ پانی رشگا ہے؟ نہیں، دپے کن دم کم بچارے کم۔ دپے کم مارے؟ دپے کم کوئی در گوشی کن ترا نہیں۔ زہر ہے نا۔ زہر نہیں ہے۔ زہر ہے نا؟ آئی۔ یہ ہستی مچین شکری علاج ہے۔ شوگر ہے؟ آؤ۔ ہاں۔ یہ بار نا، شکر تر پیچھے، شکر تر، شکری بہن لگی۔ ہاں، بولی تی یکدم بولی۔ نہیں، گو شیران بارتے۔ گو شیران نا چو، چو چنٹ کے بزرگ، ہاں۔ دو دو دانا۔ بزرگ دپا کن جائی یا شکری، یا یہ شکری بورا کن۔ شکری بالکل نہیں۔ ما کسے کار کر بیندا؟ یہ مرد۔